مساء الخير. مساء الخير. واش رايك؟ او بدا l'interview منا. راني spécialité طيط، لازم الناس ما يعرفوش، لازم بيناتنا انا وياك رايحين. المهم في Alger وخلاص، في Alger وخلاص. في Alger ça y est. مبروك عليك. يسلمك، تعيش. فرحة فرحتينا، نرجعوا بك اللور شوية ل juillet. يسلمك. في juillet لا résultat. Juillet normalement. كنت حاسة تدي ولا حاسة ما تديش ولا؟ Franchement كنت متفائلة بزاف parce que على بالي بلي ما مديتش à fond وعلى بالي بلي مديت en même temps، فهمتني؟ Parce que هاد العام الحمد لله يا ربي درت بزاف بزاف صوالح، سواء في خدمتي، j'avais plein plein de projets في خدمتي، في حياتي personnelle، وزيد القرايه، تما زدت en plus de ça القراية والباك، والحمد لله j'ai géré وجبت ال bac. Je suis très fière de moi. هذا ما كان، voilà. صح، في هذاك الوقت كنت تقولي لنا ما تقولوش بلي عندي باك باش الناس ما يقلقونيش وما ستريسيش beaucoup plus. Voilà. كانت عندها نتيجة هذه donc. Oui, parce que انا je suis une personne بزاف privée، تما غادي نحسها ma vie personnelle، نحس ماشي كامل الناس لازم يعرفوا واش راني نقرا ولا واش راني ندير ولا، malgré يحبوا يعرفوا خدمتي وخلاص. وهكاك حطيت لهم اللي جبت ال bac. رماركيت بلي ما كنتش نحط كامل بلي نجوز في الباك، حطيت لهم غير ال résultat و ça y est، allez bye bye. Donc الجامعة كي موجده، كي واجده؟ على بالي le 23 راك تزيد لي la pression. Franchement voilà, le 23 ان شاء الله تجوز مليح وهذا ما كان ان شاء الله، ومازال كاين بزاف صوالح يجيو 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 للقدام ان شاء الله. صح، على عكس وشنو انت كنتي مثلا في lycée وكذا، كنتي في lycée يعني كنت تروحي lycée نتاع lycée sûr يعرفوك من زمان، mais الجامعة c'est عالم واحد اخر. ايه. كيفاش راح تتعاملي مع هذا الوضع، الشهرة تاعك؟ Justement والله ما على بالي، ادعي لي. Non, ان شاء الله ça va bien se passer parce que انا تاني تما في ال lycée بدلت lycée، تما عشت هذيك تاع شغل الناس كامل ما تعرفنيش وبلاصه جديدة وكامل، تما bof، وانا انسانه نقدر je m'intègre facilement avec les gens. راحم انا راحم، dédicace. أنا دير dédicace. حاسة. دير dédicace، dédicace لكاع الطاطا و la famille تاع رحيم. Voilà, star star في بوليوود. Oui. شوف. وين؟ Justement كي شفنا رحيم، الناس عرفوك في دارنا، شوفينا ولا كرهنا، ملي كنتو صغار بزاف وكبرتوا بالخف. هذه هي. كنت Ça passe vite. كنت تعاوديها، يعني يرجع بك الزمان ما تراطيهاش؟ Jamais de la vie. Parce que c'est des expériences. تعلمت بزاف من l'expérience تاع دارنا شو، من les 3 ans، parce que ما تنساش بلي 3 saisons. تما تعلمت منهم بزاف بزاف فايز. ايناس ثاني دات الباك. استنزلت. راهي الباك. فرنسا. اي فرنسا خلاتني. تقولي لها؟ لا، bon courage ان شاء الله. Bon هي ما نخافش عليها parce que elle s'intègre facilement avec les gens. شمسو elle s'intègre facilement avec les gens ou c'est une personne très forte. و voilà, راني هنا كاش ما تحق، je suis toujours là pour elle, c'est ma copine, je suis là pour elle و ça y est, voilà. والناس عرفوك ايضا في الدراما عبر الدراما، تجربه نظن جديدة عليك، دراما وغيره، كيفاش قدرتي تجيري خصوصا انه مزاحم، يعني انسان exigeant بزاف؟ انا في mes débuts كي كنت ندير la publicité في التلفزيون كنت بديت déjà مع مزاحم، درت معاه بزاف les publicités. Du coup كي عاودت خدمت معاه، déjà j'avais l'honneur باش نعاود نخدم معاه في الدراما، كان يدير لي بزاف les remarques، parce que هو يحوس على la perfection. وماذا ما كنت نقول لك خدمت مع مزاحم من قبل وعلى بالي بلي هو انسان يحب يخرج واش قدر من l'acteur. Donc التجربة تاعك تاع الدراما كيفاش شفتيها؟ خصوصا قلت لك مزاحم يعني exigeant، وهذه الناس عرفوك في الدراما يعني. قلت لك بلي مزاحم انا خدمت معاه déjà، كنت ندير في les publicités، وفي الدراما déjà j'avais l'honneur اللي خدمت معاه، عاودت خدمت معاه وعاودت شغل كانت عندي l'opportunité باش نعاود نخدم معاه في un projet اللي aussi puissant، اللي كاع هكا fort وشافوه بزاف، كان عنده بزاف visibilité، شافوه بزاف ناس. في الدراما كيما قلت لك مزاحم يحب يخرج le meilleur، يحب يخرج كاع واش كاين من l'acteur، تسمى il a fait de son mieux. وانا je pense que bof، نحس بلي قد ما نمد نقدر نزيد نمد اكثر واكثر واكثر واكثر. C'est pour ça la plupart du temps ما نحبش نشوف mes projets، ما نحبش نشوف روحي في التلفزيون parce que على بالي بلي نقدر نمد خير، ولو كان نشوف روحي نقعد غير نكريتيكي نكريتيكي نكريتيكي. تما voilà, c'était un plaisir, c'était un plaisir. تقبلي تجربه واحدة اخرى دراما عجباتك يعني؟ ان شاء الله، bien sûr. انا déjà كنت ندير théâtre، وكنت ندير théâtre تاع كنا نديرو des pièces théâtrales على الحرب تاع الجزائر، على الاستعمار، على كامل الصوالح. تما déjà كنت ندير دراما، ما جاتنيش بزاف واعره، ونعرف نبكي. Voilà، c'était pas très dur. كاش projet ات هاد الايام، هاد كاش casting، كاش سيناريوهات مازال؟ Franchement، pour le moment راني beaucoup plus نكونسونطري على القرايه، على la fac، على هاد الصوالح كامل. Après، les projets كي يجيو مرحبا، on est là. Justement، في les réseaux sociaux الناس على كثر من الناس يشوفوك، mais انت à chaque fois تقولي لي انا ما نبانش بزاف، مانيش في les réseaux sociaux. Donc كيفاش علاقتك ب les réseaux sociaux justement؟ Franchement، les réseaux sociaux قسطو كي نحس روحي bien وكامل نبارطاجيها في les réseaux sociaux، نقصر معاهم، parce que la plupart du temps نحب نقصر معاهم، parce que يمدوا لي واحد l'énergie اللي نسحقها بزاف في حياتي، سواء كي نبارطاجي لهم خدمة ولا كي نبارطاجي لهم على روحي انا ولا. تما نحس هذيك l'énergie نحبها. Voilà، وقد ما نسيي نكون présente في les réseaux sociaux قد ما مليح وزاي. Justement، نرجعك للدراما، كنتوا في باب الواد الناس وكنتوا في فضاء مفتوح يعني. كيفاش كانوا الناس باب الواد معاكم justement؟ Franchement، انا واش حضرت، la période اللي حضرت لها ما كان عندي حتى problème. Au contraire، انا وسارة نشفى برتيما، déjà نحييها بالمناسبه، كنا في رمضان كنا نديرو des tournages في الليل مور الفطور، du coup parce que كنا فاطرين. هيا كنا على 2 تاع الصباح، على 2 تاع الصباح انا normal، على 2 تاع الصباح انا وسارة في الليل هكذا ندورو في باب الواد، حاطين مع الجماعة في الخدمة وكامل. Donc on était bien، franchement ما كان حتى ما جينا حتى واحد. وهذا ما كان. Merci beaucoup. ان شاء الله نشوفك ما خير وما خير. ان شاء الله، merci beaucoup. ان شاء الله، ان شاء الله، ميرسي.